تقبل هذا المرض الفتاك، غير أن بعض المرضى يحاولون تقبل مرضهم بإيمانهم والرضا بالقضاء والقدر خيره وشره. وهذا حال السيد تاج 61 سنة من ولاية وهران، الذي تحاول أن تشرح له الأخصائية النفسانية طبيعة مرضه. سلام، كي راكم؟ صافا لاباس؟ راكم وجد روحك في العملية؟ ان شاء الله. وصافا فهموك على لي زيتاب؟ فهموا ان شاء الله. ايوا الحمد لله. العملية وان شاء الله تكون العملية ناجحة. ان شاء الله باذن الله. حنا سورتو فيزافي دو لانترفونسيون، حنا إلي لا بور اون كولوستومي دو ديشارج، حنا نعرفوا المرض باش ما يرهبش هاد لا كولوستومي، وهي حل مؤقت بينما ما يدير لا راديوثيرابي ولا شيميوثيرابي. ويعاني بعض الأطباء من مشاكل مع المريض، خاصة مع بداية اكتشاف المرض، مما يستدعي الاتصال الفوري بالأخصائي النفساني. كاين مشاكل اللي يكون يجهل المرض تاعه ويجي هنا ويلي كونفرونتي لا رياليتي، وكاين اللي ما يقبلناش العمليه حتى نفهموه ويتقبلها باللي ما كاش حل واحد اخر ابار هاد العمليه، ونفهموه ايضا الخطوره تاع هاد العمليه، الخطوره تاع المرض بحد ذاته باش يتقبل العمليه. يعني بصح كاين حالات كتب لهم ربي الشفاء، بزاف حالات اون لي فوا تو لي جور، وصافي بليزير لينا حنايا اون طونك عمال في الصحه من نشوفوا وحدين ربي شفاهم ولاو لنا ابخي دي زاني تو سا اونكوراج باش الواحد يزيد يخدم في هذا الدومين. دي فوا اون رونكونتر دي مالاد اللي ما عندهمش واحد لا كولتور باش يفهموا هاد لا مالادي اللي راهم مصابين بها، وحنا نسيو باش نهضروا ان لونغاج اللي يكون قريب لو مالاد باش يفهم لا مالادي، وكاع اللي غادي لو تريتمون اللي غادي يتبعه من لا شيروجي لا شيميوثيرابي لحاجه واحده اخرى ان شاء الله. السيد تاج 61 سنة مصاب بسرطان الأمعاء. من خلال لقائنا به لمسنا فيه جانبا كبيرا من الإيمان بالله وقضائه وقدره، مما حمسنا إلى تتبع حالته والدخول معه إلى قاعة العمليات. السلام ورحمة الله. واش راك فيك؟ لاباس الحمد لله. الحمد ربي بخير؟ بخير يجيك بخير الحمد لله. الحمد واش لله. راهي الإقامة تاعك؟ الإقامة تاعي راني قارر في العملية تاعي وإن شاء الله تكون ناجحة. جيت ندير العملية تاع كنت ندير شيمي سابق الحال، كنت في الحاسي، ومن بعد عطاوني آلات باش ندير العملية تاع المصران تاع يديروا لي العملية جراحية، يديروا لي واحد لابوشات هنايا وعلى حسب ويديروا لي لابوش. هذا المرض راه من موت فيفري هكا. المرض هذا اللي حكمني، كنت يعني كندمي الدم، صوانيت في لوبيطال تاع المحقن، كانوا يقولوا لي عندك بواسر. من بعد كي مشات الحيه ورحنا يعني للسكانر، رحنا لليرام وتوضحت القضيه، قال لك اودي عندك حبه في الاخر. واه بعثوني يعني القطاع الطب نتاع الحاسين تاع وهران. من ثم الحق نتاع رب العالمين قابون بينا الطباء ثم لي ميتسان تاع من الاولى ما كنتش عارفه، الاولى ما نكذبش عليك. وهو سبحان الله يعطيها لنا ربي مرحبا بها، نخرجوا من حاجه نتاع رب العالمين اللي يعطيها لنا رب العالمين مرحبا بها. هاو الحمد لله. هو باش تكوني مؤمن اللي يعطيها لنا ربي سيدي رب العالمين مرحبا بها. ونبغوا احنا غير المليحه، نبغوا غير الصحه ونبغوا لا اللي نذوقوا في الدنيا الحلوه والمره باش نحمدوا رب العالمين.
دقائق إن لم نقل ثواني قبل العملية هي كلمات أصر السيد تاج أن يبعث بها إلى أهله. الكلمة اللي نقولها يعني كراني هذه عملية إن شاء الله نطلب ربي تكون عملية ناجحة إن شاء الله بالقوة تاع رب العالمين والمجهودات يعني كنت القطاع الطبي والقطاع الناس اللي راهم واقفين معنا ويعني نطلب رب العالمين كي قال لك العملية هذه تكون ناجحة وإن شاء الله إن شاء الله إن شاء الله هذه هي الشيء اللي الخاتمة اللي نقولها لكم فهمت وربي يحفظكم إن شاء الله وادعوا لنا ربي ثاني حنايا أنتم. جاءت ساعة الحسم وقررنا دخول قاعة العمليات مع السيد تاج. هي عملية جد متقدمة والجراحة بالمنظار والتي أشرفت عليها الطبيبة الجراحة ماموني سارة. اليوم غادي ندخلوا غرفة العمليات pour opérer monsieur Tej 61 ans qui présente un cancer du rectum. Oui. الآن غادي نبداو العملية تاعنا chez monsieur Tej. On est en train d'installer le matériel. Les غادي نقوموا به اليوم ce qu'on appelle une laparotomie exploratrice. Monsieur Tej a un cancer, il a subi de la chimiothérapie. On a attendu un mois pour réévaluer la réponse à sa chimiothérapie. Pour voir si on peut l'enlever cette fois ou refaire la chimio chez Monsieur Tej. On met au point le matériel, la caméra de célioscopie. C'est une intervention qu'on va faire par laparoscopie. Vas-y. Merci. Pince à disséquer, s'il te plaît. L'autre pince à disséquer. C'est bon. Encore. Encore, parce qu'on va... Encore. Ça vous convient, les réanimateurs? Oui, ça va. Encore, on peut y aller encore? Là, c'est bon, allez. Le premier temps qu'on fait, c'est explorer, c'est-à-dire voir l'état de l'abdomen. Oui. On va mettre que des 5. Là, on fait juste un état des lieux. On a terminé la mise en place des trocars. La caméra au niveau de l'optique au niveau ombilical et 3 trocars pour mettre les instruments. Là, on a une vue d'ensemble générale sur la totalité de l'abdomen sans faire de grandes incisions. Voilà. Là, c'est le foie de Monsieur Tej. On voit que la chimio n'a pas trop fait d'effet, avec l'apparition aussi d'une greffe métastatique sur son estomac. Il y a un truc qui tient. Ça, c'est du 0. Alors, chez Monsieur Tej, l'amaliya consistait à faire une exploration, c'est-à-dire introduire la caméra, voir ce qui se passe à l'intérieur. Est-ce que la tumeur a diminué de taille après la chimio qu'il a subie? Donc voilà, malheureusement, ce qu'on a constaté, c'est que, contrairement à ce qu'on s'attendait, elle a augmenté de taille. Elle a augmenté de volume avec l'apparition de nodules au niveau du foie. Yani, le kabid touche également. Donc voilà. Ce qu'on va proposer chez Monsieur Tej après, c'est un traitement adjuvant, c'est-à-dire la chimio, la radiothérapie.
Et après ça, on va réévaluer avec des scanners successifs pour voir si on pourra y aller encore une fois et l'opérer cette fois, Inch'Allah. بعد العملية يقوم طبيب التخدير بإيقاظ المريض بإيقاف ضخ الغاز المخدر، ويبدأ الحسم هنا في العودة إلى الحالة الطبيعية. لكن حال السيد تاج عرفت نوعا ما صعوبات بسبب الإفراط في التدخين. هل عينك تاج؟ تاج؟ ما يفهمش فيهم المريض، يعني واش تاخذوا اجراءات؟ الاجراءات هو لا بليبار دو طون نخليوهم هنا في الاس اس بي، ما يكونش ان بروبليم زعما كيما نقول لك تاع روتار دو ريفاي ولا لا بليبار نهضوها ما كانش. تاج تاج هل عينيك؟ هل عينيك؟ حط راسك حط راسك حط راسك. سي بون سي بون طلع راسك. بس سي بون. صافا راك بيان؟ قول الحمد لله الحمد لله. تاج Souris, ça c'est le meilleur réflexe. Oui. Il tient sa tête seule pendant plus de 10 secondes. Ça veut dire qu'il a récupéré ses forces musculaires. تاج Non, laisse-le. لا، لا، normal, Faut normal. montrer le. Ça c'est important. عادي يعني هذا Non, التصرف. contrôle c'est bien. التصرف هذا عادي. Fahmti. Si le malade ne fait pas ça, ça veut dire qu'il n'a pas encore. Récupérer les forces musculaires. S'il arrive à tenir sa tête, c'est déjà là. Donc on peut le transmettre. قول الحمد لله تاج. قول الحمد لله رانا فضينا العملية. الحمد لله. وهنا يأخذ المريض أدوية تقوم بإزالة أثر المخدر من استرخاء للعضلات، ويتنفس بصورة طبيعية بعد انتهاء العملية. وهنا يقرر طبيب التخدير إلى إرساله إلى غرفة الإنعاش بعد التأكد من استقرار حالة المريض. Ça va, monsieur Hafid? Vous allez bien? ماكش مدرع؟ Regarde là la tension alors. Tension correcte, apyrétique. Et voilà, tu as vu la cholestomie? Voilà, elle est fonctionnelle, elle est jolie. On va juste nettoyer un peu s'il te plaît. D'accord? Ça coulait un peu, tu nettoies, tu changes les dents. D'accord? D'accord. Voilà. Tout s'est bien passé, monsieur Hafid. D'accord? كما فهمتك قبل العملية غادي نعاودو ندرسو الدوسي تاعك غدوة لا ار سي بي نقولوا لك متى تبدا لا شيميوثيرابي ان شاء الله يا رب.